ییمہِ قرآن مقدسٕچ اکھ آیہِ تلاوت کٔر، یعنی سُہ آیہِ ٲسِن یُتُے الرحمن، اگر امہِ کلامہِ پاکُک اکھ آیہِ کَرٮ۪کھ تلاوت، سُہ آیہِ ٲسِن یاسیٖن۔ کیا بات ہے، اگر امہِ قرآن مقدسُک اکھ آیہِ کَرِ تلاوت میون بوے، ہوٚل گنڈِ سۄ تڑپ تہٕ سۄ درد گژھٮ۪س پٲدٕ۔ اکھ آیہِ اگر تلاوت کَرِ، یا ایُہَل مُزمِل، وٕچھو أکِس آیہِ تلاوت کرنس کوتاہ تھزر تہٕ بجر چھُ۔ اللہ اکبر، اللہ اکبر، غٲلبن سنین أسۍ ذات، غٲلبن کوٚر نہٕ اسہِ غور ذات۔ کانت لہو، آیہِ پرن وول چھُ، آیہِ پرن، مگر پرن وٲلِس چھُ یہِ آیہِ بنن، پرن وٲلِس چھُ یہِ آیہِ بنن۔ نورن یومل قیامت، یہِ چھُ أہندِس حقس منٛز بنن قیامتٕکِس دۄہس گاش۔ یہِ اکھ آیہِ پرُن چھُ بنن پرن وٲلِس گاش۔ ییٚتہِ ژٕ دُنیہِچ کِتاب چھُکھ پران، تِمن کِتابن چھُنہٕ یہِ کمال۔ ییٚتہِ ژٕ دُنیہِچ کِتاب چھُکھ پھِران، تِمن کِتابن چھُنہٕ یہِ تھزر تہٕ بجر۔ یُس تھزر تہٕ بجر چھُ اللہ تعالیٰ سٕنٛدِس کلامس، اگر تُہۍ تہِ مےٚ کُن جُڑِو تہٕ مےٚ تہِ یی تیٚلہِ وارٕ کینٛہہ وننس۔ مےٚ کُن چھُوا جُڑِتھ چھُو؟ چوٗنٛکہِ تیٚلہِ چھُنہٕ سُستہٕ روزُن کینٛہہ۔ اتھ قۄرانس ییٚلہِ ژٕ واقعی تلاوت کرکھ، امہِ قۄرانُک ییٚلہِ ژٕ ہر وقتہٕ تلاوت کرکھ، مگر کتی ییٚلہِ ژٕ پننِس گرس منٛز امہِ تلاوتُک آغاز کرکھ۔ اے جوان، ییٚلہِ ژٕ امہِ قۄرانُک تلاوت پنٕنِس گرس منٛز قٲیِم تہٕ دٲیِم تھٲیِم، اکھ خاص، اکھ بہتریٖن سۄ کٲم چھُکھ ژٕ کران۔ أَيُحَدِّثُ رَبَّهُ سُہ تہِ چھا کانٛہہ وقتہٕ کیو مسلمانو منٛز، سُہ تہِ چھا کانٛہہ میانیو حٲج صٲبو منٛز، سُہ تہِ چھا کانٛہہ میانیو رفیٖق تہٕ شفیٖق ماجو تہٕ بیٚنیو منٛز، سُہ تہِ چھا کانٛہہ کلمہٕ پرن والیو منٛز۔ أَيُحَدِّثُ رَبَّهُ،
يمس يه شوق تہ يه تڑپ چھ بہ تہ کرہا تمس عرشی کس آنگس سۭتۍ کلام اکھ گوٚو کلام تمس سۭتۍ کران ییٚمِس نِش پیارُن پیٚوان تہٕ پتہٕ دی ٹایم تہٕ پتہٕ چھُ منٹس کلام کرُن تُہۍ چھُو نہٕ بوزنہٕ خٲطرٕ تیار کینٛہہ بوزان چھُو اکھ گوٚو تٔمِس سۭتۍ کلام کرُن دۄہرایہِ مگر ییٚلہِ وۄنۍ کلام کرو یہِ آسہِ نہٕ عام کانٛہہ یہِ چھُ کٲنٛسہِ خاص حٲکمس سۭتۍ کلام کرُن مگر کلام کرو تیٚلے کانٛہہ نتہٕ کانٛہہ عرضی چھِ سٲیِل بٔنتھٕے گوٚژھ میٲنِس مسلس گوٚژھ حل گژھُن دیان تھٲیزیو مے کُن جُڑزیو یِکُن بس مۄختصر وقتس اندر مۄختصر 7:30 بجن اختتام گژھِ أتھۍ سۭتۍ تٔتھۍ سۭتۍ لاگو أسۍ مولوٗد پاک مےٚ دوٚپ رحمت کہِ نبی زوٗد مے سُہ تہِ کوتاہ وقتہٕ بوٚڑ یُس رۄبہِ کایناتس سۭتۍ مُلاقات کرِ یُس واقعی یہِ درد تھاوان آسہِ بہٕ تہِ کرٕ تٔمِس عرشہِ کِس آنٛگس سۭتۍ کلام پتہٕ کیاہ چھُنہٕ تہِ یہِ نہٕ پتہٕ حل گژھِ سبحان اللہ سبحان اللہ ون وَل لَچھِ زُ وَندے تھوٚد سودا کرن وول تہِ چھُنہ پتہٕ کۄس سارزی چھِ یۄس پینڈِنٛگ روزِ پتہٕ کُس سُہ مسلہٕ چھُ یُس نہٕ حل گژھِ مگر واقعی ییٚلہِ میون بوے ییٚلہِ میون لۄکٹہِ جِگر جوان گژھِ تیار بہٕ تہِ کرٕ ییٚتھۍ جوٲنی منٛزٕے کلام تٔمِس عرشہِ کِس آگس سۭتۍ تتہِ ما چھُ وۄنۍ یہِ فِکِس پانٛژن منٹن کر تہٕ دہن منٹن کر تہٕ بیٚیِس دِمو نہ تتہِ ییٖتِس کالس خۄش گژھِ تیٖتِس کالس روزِ مُلاقات کران تیٖتِس کالس روزِ کلام کران وٕچھ مےٚ کُن میانہِ جِگرٕ مےٚ دوٚپ اما وۄنۍ کِتھ پٲٹھۍ کرُن کمہِ آیہِ چھُم وۄنۍ اللہ اوے روزٕ بادب اوے روزٕ باوضوٗ باوضوٗ روزکھ تہٕ با ادب روٗزیم با ادب روٗدُکھ تہٕ روے قبل روٗزیم روے قبل یُتھُے روزیم میانہِ جوانا کیاہ ژٕ آسہِ کانٛہہ جوٲنی منٛز غمن منٛز مُبتلا ییٚلہِ تٔمِس پروردِگارس سۭتۍ مُلاقات کرٮ۪کھ ژٕ آسہِ کانٛہہ مُسلمانا تیٚلہِ بےٚ قرار بےٚ سکوٗن آسہِ کانٛہہ ییٚلہِ تٔمِس عرشہِ کِس آنٛگس سۭتۍ مُلاقات کرٮ۪کھ بادب تہِ روٗزیم باوضوٗ تہِ روٗزیم اللہ روی قبول تہِ روٗزیم اتے مٔسرٲزیم سُہ تٕرٛہن پارن ہُنٛد کلام اللہ امہِ پتہٕ مٔسرٲزِ سُہ تٕرٛہن پارن ہُنٛد کلام اللہ ییٚلہِ سُہ تٕرٛہن پارن ہُنٛد کلام اللہ مٔسرایکھ اللہ اکبر حضرو کیاہ فرمو فل یکر اول قرآن کر قرآنس تلاوت کر قرآنس تلاوت روز قرآنٕکۍ یِم اوراق پھران تہٕ روز تلاوت کران
اوي كزا شات هزار تبجر يلواك يس اي مل بنو اي ميك نسكو شوز ديوان پنن جوانن ولا يمبوزن وحلیاسن سبحان الله سبحان الله امن درواز درواز دك لگن مگر واي پریشان ميون مسلح چون حل گسن الله امن نجان درواز درواز مایوسی گسن دبن واي کیا کرو پر پر دلک لک چوس بے روزگار وين كيا کر وين گوس مينيت عرضي كن پوٹ دسكت گسن فل يقرأ القرآن يتيز لاجا قرآن اشتلاوت کرن اوائي فرموت آجدارن يل صبح صبح سورة ياسين پرت الله يل حر صبح سورة ياسين اشتلاوت کرن قرآن پریاران تاک چس پیٹ میں مسرائی ناکان قرآن انتظار اس میں مسرائی ناکان ایمان ایمی بتھومت گار اس من چھوس یہ کیس نشو میں تلاوت کارا قرآن پریاران گار اس من تاک چس پیٹ پریانن وائی میت مزرائی ناکا دنیا چھ کتاب مزرائیت اکبر مزروت نہ جانے کیا کیا کتاب مزروت کائی صبحی صبحی کام کار کرن بروٹھئی قرآن مقدس مزرائیت ایم پد اگر سورہ یاسین استلاوت کریک میانی جوانا میانی جوانا میانی جوانا اگر صبحی صبحیت سورہ یاسین سین استلاوت کرک حضور و جتوی سود پوٹ گارنٹی دوہ کی ساری حاجات نیر نہیں سبحان اللہ دوہ کی ساری حاجات نیر نہیں دک لگی نکنے مویوز گزک نکن جائے مگر یشی تیلی ممکن یلی سبن سلی وطن وولا سا یشی تیلی ممکن یلی سبن نماز فجر اللہ پرن وولا سا یشی تیلی ممکن یلی صبحی صبحی اوراد پرن وولا سا یشی تیلی ممکن یلی صبحی صبحی رحمت کس نبی از درود پرن وولا سا چشیاں کام کیا یہ اگر صبحی صبحی اکلٹی سو سورة ياسين استلاوت کرك مبر وين غم مغس پریشان مغس وين فکر مت مروز وين غمن مز با خدا نر نئی دوک ساری حاجت اللہ دوک ساری حاجت نر نئی اللہ یم نیک ترت حاجت آس نئی نیک ترت نیک ادا سے چون کور مہرین اسد مز ات دارت ادا اس کا یوت تعلیم پرت ون بیکار تے بے روزگار ادا اس نہ ون چاینن مسلن حل گم تو سہ ڈیلو ختم وایتی سہ گو خبر کت وایتی چاشی دک لگن ہر جائے چنشی کا مسئلے آندن اگر میانی بزرگا میانی ڈاٹھ جوانا اتھ قرآن مقدس استلاوت کریک اللہ اکبر کیا فرمو جناب نبی کریمن فرمو آل بائی تو ازا قری فیہ القرآن سگر یہ نہ تھی بوزنس پیٹھی ہوت محدود اتن بوزن والی ہوت بنیو نامیان جوانا البیت اذا قری فیہ القرآن حضرت الملائکہ
با ادب دروزك با وضو دروزك روي قبل دروزك نماز پڑھت اخ وا ما كنت وجودت ها اي خدایا كتي مين جوانن من سبحان خدا سب اندري يل پدي قران مسرا يك صبحي صبحي تشي بدا چنجس گرس مزكم حد النزول چگسن وا الله تشي بدا چنجس دروازس اندر كم چاسن اي خدا يا اي خدا با چنجس گرس مزكم چاسن صبحي صبحي زمني ٹي وي ترا منيان کي صبحي صبحي زمني ناش نغم بوزن ول بنن گن ن ن ن ن تمس کا فوج نري يلي صبحي صبحي با خدا آغاز كرك تل كرج قران کي تلاوت سيت آغاز الله يلي صبحي صبحي آغاز كرك الله اكبر تل كرج سورة ياسين سيت آغاز يلي صبحي صبحي آغاز كرك الله اكبر تل كرج دعا يسبو سيت آغاز يلي صبحي صبحي آغاز كرك تل كرج شاي حمدان سيت اوراج سيت آغاز يلي صبحي صبحي آغاز كرك تل كرج نبي سيت درو ود سيت آغاز تويش دوس كودا سكون آسي تويش دوس كودا قرار آسي تويش دوس كودا آرام آسي تويش دوس كودا بركت آسي میں کن چوا تو شو پات کن وشن هر دم قراروز تلاوت قرآنس حفاظت سب دی ایمان اللہ سبحان اللہ اگر اتپن نبر کڑیو تو بہتر گیس بہتر گیس مگر سو جذب تو سو شوق انیو تو بھی واپس انشاءاللہ یس جذب تو شوق ختم چون ہوتمت گسن سو جذب منگیو تو بھی واپس سو شوق منگیو تو بھی واپس تمس عرش کس آگس مگر شوکن منگ جوس شوکن منگ جوس منگن چھو سوری آز دبس نحس آز گوس تت تت شوکس گس آز بے گرک لگن تھوڑا موشر موشر تت محبت آز گوس بے تھوڑا یتا ہوریر پا حمد گا سن انشاءاللہ اللہ اکبر اللہ اکبر ہر دم کراروز دلاوت قرآنس ہر دم کراروز دلاوت قرآنس حفاظت جا سب دی ایمان حفاظت جا سب دی ایمان جائیم سینس مزید سکوارانس جائیم سینس مزید سکوارانس اللہ سوی حز تو اٹھ گو رہا مان سوی حز تو اٹھ گو رہا مان سپرش سوی کری پننس آیا لس سپرش سوی کری پننس آیا سب دی ایمان حفاظت سب دی ایمان بسم اللہ پڑی تو صبح ہست شام بسم اللہ حز عالم دار تفسیر امک پریس حز عالم دار حفاظت سب دی ایمان با
گرس مز قرآن اش تلاوت گئی اللہ اوائی کرے یہ تناک چیز آرز بوز متاسی بوزان تیاسی بوزان روز انشاءاللہ اوائی ونو گرکس خاندار اس یہ چپول پہل سنس کام کیا چرا چن دان دیزیو تم سایب دیزیو جان سری یم پن گرک زمدار تم سال بی اولاد گئی زمواز تیار بوزن خطر واللہ یم پن اولادن پنس ایالس نگاہ بانچ اوے آئی کہتا مت سرازیری پھرخائی وائی اگر تمس پانس بیچارس تربیت ایسے بچن کس تربیت ایسے اگر پانس دین دار ایسے ون بچ ایسے نہ نبی سنگ داغدار ون بچ ایسے نہ نبی سنگ وفادار آسی ہے نا تو یہ گئی اکنو تھی ڈائیورٹ تو شو میں کل سری آسی ہے نا کن نا یلی ون تیار گسک یلی پان وچک تل تلزین پان سوچ پانون آیال رکشن گو یوی یلی پان وچک وزو کرک پان سید کر جن تیار پان نیر پیکت شفیق کوریت کرناو یلی پان وچک پاس آخرن وطک ونی وس جبس مز کش ونی ادشی لخت جگر کورت اچی فرزند نجانے کتا چچ اندر آز کر دکتم تیار اللہ یلی واللہ خسون جوان ون سبوی سبوی آگاز گری امی قرآن کی تلاوت سوچ اللہ حضور فرمو حضارتہ الملائکہ ات گرش اندر ازن نورانی ملک پڑھ اگے لٹ سبحان اللہ یلی میان جوانا صبح صبح اس قرآن اس تلاوت کرک یلی صبح صبح عادت بنی سلی وقت نکت نماز پڑھ نکت یلی صبح صبح عادت بنی سلی وقت نکت ذکر کر نکت تل چنی وعدی سیسک بے قرار تل چنی وعدی سیسک بے سکون بے شک تل چنی وعدی سیسک بے آرام تب آت گرس من چوانی ملکن ہند نزول گسن سبحان اللہ سبحان مگر یہ الملکن ہند نزول گسن آت گرس من اللہ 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 زوان دو تاجدار سنجزیت متق مقدس کلامس اللہ فرمو وَتَنَكَّبَتْ عَنْهُ الشَّيَاطِينَ اللہ شیطان فرمو امی گرمان چون شیطان کہن ترکان سبحان آت گرس من چن شیطان اس من جائی بے شک تو چواز میون بوزن خطر انشاءاللہ آت گرس من چلین ون شیطان سن آت گرس من ٹھہرین ون شیطان آت گرس من کرین ون راج تاج شیطان آت گرس من چلین ون حکم شیطان سن بوزون یوزگر شیطان نش بچو
اور چاہی تم نورانی ملک واہ خدایا آئی خدایا آئی خدایا اور چاہی نورانی ملک یت گرس من ون نورانی ملک شازن حضور فرمو وتسع علی اہلہ فرمو کی شگسن ات عیالس یہ گھر کشا سبحان اللہ سبحان اللہ مونیو دوی من لفظن من یشو نوان تو پھولن یہ گھر شن تنگ گسن کے بلکہ یہ گھر شو کشاد گسن اور یہاں تبوز یہند گھر کشاد گو سبحان اللہ میکن وش نبی سنجے لولون اکلیٹ یا رسول اللہ یا رسول اللہ صلی یہند گھر کشاد گو یسود گھر کشاد گو جوانو تیار گس واللہ تکرن خدر اسے پائی بڑھ نبیان وننے یس گھر کشاد گو فرموکت تو شنگسن کے علا اہلہ وقصور خیرہ وقصور خیرہ اللہ اللہ فرموک خار برکت امبار چوسن آدگارس سبحان اللہ سبحان خار برکت باری چوسن آدگارس خار برکت خار برکت نزول چوسن آدگارس یس گرس وی خر برکت آئی پوزون واللہ چی تات گرس گسا کمیزا سری چون وانن ویل یس گرس من وی ملک سای اوزون میانی کنچی بللہ سگر شا گرو مزروت گر یمی گر من شیطان سلی اللہ مگر یہ تو ہوت نہیں کہ بلکہ فرمو جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمو وکل شر ہو وکل شر ہو فرمو بیا برکت شنیا برسل اللہ وانچن وعدے آدگر ساز بیا برکت ایشان ناممکن آتگرس آسن وی برکت یتگرس مز قرآن چھ تلاوت گس اللہ اکبر دبیو یمی گرم شیطان سول بوزن ویلتھین میں کن دیان یمی گرم شیطان سول زوان دی بیلی ون یمی گرم شیطان سول شیطان سول اللہ اکبر ایشا کام کے امی سوند گھر بچو نتیت گھر اسمان وہ شیطان آئی اوشو تیمی گھر چھالت کیا گسن ید گھر اسمان وہ ابلیس سن ٹھکان بنن تحت گھر اسمان وہ نجانے کم فش کام تیاسن یس گھر اسمان وہ ابلیس سندر بنن تحت گھر اسمان وہ ناچ نگم کیود گسن یس گرس مز وین ابلیس سود آو جاورود اوزون میانی کنچی باللہ تحت گرسے کیا برکت ایسیت مین زودین بڑی پام جواب تحت گرسے کیا برکت ایسیت نحس اللہ حضر فرمو فرمو حضرت حوش شیاتی فرمو قات گرس منچ شیطان وسن خدا اکنے رہا میں گیو سیری رحم یا اللہ رحم میں گیو رحم رحم اویل سورن کامران من سور ٹی وی وچھو ایت نجانے کیا کیا چلن آسن ایت نجانے کیا کیا گنگناون
يناشي درسل زخدا جن تاشا ساشو خوشلاوان مگر حمد تاک چو بیٹ چکن قرآن کھولن کے دو یہ ابلیسیت نیرہ نبر دو یہ شیطانی اثرات نیرہ نبر دو چانیز گرس مزد نورانی ملک اچھین اجام راج تاج کرن شیطانی لئیر اول آية دين وشو وزون والله شوي ام ابلیسن کجا کری وين نقصان ام ابلیسن کجا کری وين تبا وين چراغن انجشن تلاغن پڑیو استاق فر اللہ مومن گسن یبوزت اسن مومن شو یبوزت وادون بشک اوه يلي باعترو مصمد باچه چاو يا سنتي پيو موت استغفر الله استغفر الله اوه يلي گاري وشو نجاني يكا درگ سسكونا سن لوگ موت مي حدیث او موئي في مي کن شوا سهري يلي ميز بشارس کا رچن وليوس كيلي منزگو يوهي تابا حتى يلي مسكا تربيت کرن وليوس كيلي منزدراو يوهي بيني موئيس هاي افسوس حتى يلي مسكا يوهي تربيت کرن وليوس بوزمن يكج بن نبي سنات خان يكج بن نبي سن درود خان يكج بن نبي سن وفادار اگر تو ایتی اخ کت کریو تو بیت میتی وار ونس انشاءاللہ زو وندہ سری ونیو احناز اویش میں یت کت مز ونموت بیشت ینتر هم گلمی تنی گئی میں بدنمی شوق ويل بوزن ها مگر دل کیو کانو بوزن دل کیو کانو تن کوس عزت رو درس قران نہ اگر ہم نے چھوڑا ہوتا یہ زمانہ زمانے نے دکھایا نہ ہوتا اللہ اس کے تو مشال تیلی یہ اس مشن چو آش دہوری بہوری تی پھوز دیوان پانس یہ کیا دلی آش پندہوری پانس پھوز دیوان راز گنن یہ کیا دلی باگی بری رشن والا جمع روزی کا کمی رشن اسمس رشن والا جمع گئی تربیت اسمس کمی کے یہ کیا دلیل چون بچ کیس گو پھوش دن خطر تیار چون بچ کیس گو رگن انجشن کرن خطر تیار چون بچ کیس گو بوٹ پولیش کھن خطر تیار چون بچن کیس بر بدلو پن شکل یہ موئت روئی کیس بدلو بدلو ہی کیا روئی چانے مصر بیگ دش بیگ کوڑی کیس دلے چال تڈال امس نہ شبیہ یت پوٹ نیرنوی دلس ما چکے میرا چنوالیس دراصل ما چکے میرا چنوالیس تلکہ دی احسان یہ کور کولی پیٹ ووٹ تلکہ دی ہے یہ قدلی پیٹ ووٹ اگر امیس یوڑ چوترا چنوالا سے اگر امیس یوڑ چوترا چنوالا سے تلکہ کری ہے یہ یوت پیٹ تلکہ گیسے پدنمی والدین دن
تلقت گسین بدنام والدین مگر ما فاکر جو میں یہ دیجو میں ضرور ون والله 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 یلن ونت رچن وول حشار گسی اما میون جب کو چوت مت چلن چلن کیا پتا پت کر انک سمرائیت کیا پتا پت کر انک سمرائیت نا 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 امیز بچه سوزنا یہ خیالی میں نجوان اس میں وہ سلی شنگون تو سلی واتون مگر یہ قتمل بھی اٹھم رات اس میں دوب سما کروت اوائی ونیون در اوائی مارو دکرس مزبوسیار چما چک پنیس مالیس رویس تلی تلی بچھا اللہ جما شیر اچن ول تس تربیت کرم جما شیر رچن اس نعرہ تکبیر جما شیر اچن ول نعرہ رسالت تربیت کرم اوے ما گوک نسبر از دامت بیدار روز نہ خاطر تیار دپن چھک از وشا انجس رو یست مویس مے دوب اوے ما شوخ لخت جگرا ہوشار سما شوخ ما ہند زرو یس وشن مے کچ پتا چوک نیٹ وشن مے کچ پتا چوک پیش کلام وشن مے کچ پتا چوک فلم تو ڈراما وشن نا مے دوب سما شوخ اوے ہوشار سما شوخ نبی یس نات پڑن مے دوب سما شوخ اوے ہوشار سما شوخ رحمت کس نبی یس درود پڑن مے دوب سما شوخ اوے ہوشار سما شوخ سورہ ملک اس تلاوت کرن اے خدا سما شوخ سورہ ملک اس تلاوت کرن مے دوب سما شوخ اوے ہوشار مے دوب سما شوخ اوے ہوشار سما شوخ نفل ادا کرن مے کچ پتا چوک ایل سی ڈی چلاو مے کچ پتا چوک ویڈیو کال کرن مے کچ پتا چوک نیٹ چلاون مے کچ پتا چوک گنہن مزگیر گومت یہ نا چیز ہے با مومنس یہ نا شروط لگن مومنس اوے یل نظر تراو تم گرد گسن توی نظری یمو گرو مزنی ابلیس نیرنی چھو ہا تلسا کات کا اہن حظ بان میانی جوانا یہ کورتا جپنی جوانی سی ظلم کن بے شک ہے یاس کور سید سود ظلم پنی جوانی سی جوانی مزگوخ تبا گناہ کری کر تباہ گیم یہ ٹٹ جوانی جوان تو شک بے نماز تو شک جوان تو شک بد کردار تو شک جوان تو شک شراب تو شک جوان تو شک زہر تو شک جوان تو شک نئی فیشن اللہ دلدار بنو جوان تو شک نہ جانے کمن کمن گناہن ہند سخ لوگ جوان تو شک بے حیا تو شک جوان تو شک بدقسمتی سے نبی سن داغدار چھو بدقسمتی سے نبی سن وفادار چھو جوان چھو مسلمان چھو جوان چھو نبی سن وفادار بن جوان چھو نماز گزار بن جوان چھو نعت خان بن جوان چھو درود خان بن بے شک یل ون امی گھر مز تلاوت گئی یل امی گھر مز ون تلاوت گئی اللہ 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 حضرت الشیاطین اندر چاچن شیطان اتی ڈیر تراؤ
دیر تراو تمہ گو مشکل میون نہز ایتے دیر تراو دیر تراو اللہ وتنكبت عنه الملائكة فرموك ملكش نيران نبر اي خدا يا يمي گرمز ملك نيران گو بت خان يناش اسنج گات تمي گرمز حالت کیا اسبت إذا كانت مزرعة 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 الله الله وداك على اهله يغار شو قشاد غسن كي بل يغار بل كي يغار شو غسن تان يغار غسن تان مين كرهن ماز دين يكو نظر صوت الاولي كاخ ادنا لاست دون وول توهي بروت كاين آسن قسميون امير وينكس الله سلالله والله سبيت سنائي يمي كوني جگر جت نجاني عشق نبيوك جام جتن محبت نبيوك جام جتن دعا کرتو تمس كونس خدايا تمس خدايا عاسنا ساجي حسن تمس عاسنا ساجي حسن آسنا يوهي وقت قبوليتك آمين گسنا يمي وقت آزاد باقي تمام علماء كرتنك عرشك آغ آزاد ونجل گرائي گو تانگ اتوا چاگي ون پت توي نئي ميكون بوزن نحاز توي شوا بوزن انشاءاللہ وان يل گرائي گو تانگ ايت اخت دبن واي بصالحا بشك چا وانن چا ميكون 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 ايت دبن اخت واي ميشون گاري مزي لگن بشيز دبن نظر دجي جمن کمرن مز ايت ما چوكا دشمن بيت مگر تمس ہے اے خدایا مگر تائشہ بوزمتی سمکان کیوں تھا اس تد گشن میون زود قربان یتمز بسنت لسن اس فاطمہ زہرا رضی اللہ تعالی عنہا سکیوٹ ڈیزائن تو سکیوٹ رنگ مگر تی وچھو باقودا تت مز کیوت قرار اوسی ون فاطمہس اسا یہ اسنا تت مز قرار سی رات رات اسوس روی کیبل روزن تو جی نماز ترویت روزن آز ایز فیسلتی آز ایوت آسود مے دیجو معافی جتنا حد تک گسو تم گرد گسنیو توئی نظری وای یمن بیچارن نو تم مستورا تیاری گسن است تراو حورو ی کبل ی ڈک بے شک بے شک یہ گھر گو تنگ اچھن وے مزے اخت دبن وای مے چھن مزے یمن بیاگ دبن وای مے چھن قراری بیاگ دبن مے چھن سکون بسیز دبن یو ڈیزائن چانس مکانس یو ترنگے چانس مکانس
مگر مکان چھن میٹر کرن کی رنگ چھن میٹر کرن کی یہ بنگلہ چھن میٹر کرن کی اصلی یوس چیز وے بنیاد چھی چنز گرس مز اوس قران اگر ز قران اس تلاوت کریا یت یہ گھر گسن تنگ کی بلکہ یہ گھر گسیا کوشا اللہ سبحان اللہ ای خدا ہے سبحان اللہ وان ایتو سد ہنت برکت بے شک سری چھون من دہنز ہائے سب توئی ونی بو من ایتو سد ہنت برکت بے شک ہا ایتو سد ترکست برکت بے شک ایتو سد برکت ہی برکت اوے یوس چیز دیوان چھ بچس یوس چیز پلاوان چھ بچس ازون شود پاش تمن والدینن والله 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 تمام توفو منشی رتت بہترین توف یل تگی پلاون پنس اولادس سشین گام تی گڑ کے سشین گام تی موبائل کے سشین گڑ کے ہا میانی کرہن مازا بوزن خاطر گستا یا یوس اخ مول چھ پنس اولادس یہ توفو پلاوان یہ توفو دیوان ارزاو کرن تاجدار سکس توفا چھو یوس توفو من ساری خود بہترین توفو فرموک عذاب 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 واتون تی ادب بهون تی ادب کنویز تی ادب جنویز تی ادب باکنویز تی ادب قتمز تی ادب مهمان نوازی مز تی ادب میزبانی مز تی ادب گری تی ادب نبر تی ادب ها؟ واہ بزرگ شدی من ساعت ماشاءاللہ دل کوتا خوش گسن ها؟ میکن چوا اش درسل پرونی اثر ہا اثر پرونی وا چشمن تھینس گاش تو کوٹن تھینس ہوش وا پوشن پنس ایالس آمین یوی گو بوزون ادب ادب یہ مسنوے واتون ادب ہے ادب پیلا یہ مسنوے سلام کرنے ویز ادب ہے یہ مسنوے کات کرنے ویز ادب ہے سوری دیتیس وشو چندس دہن ساسن ہن موبائل ادب نکوئی وش گئی دہن لچن ہنس مگر کات کرنک نا آدمی پوشا نا کات کری بھائی ماشا اللہ بیاک بزرگ تی گو کھڑا واہ مش باسا میں پیشا بس مزی روز لیت انشاءاللہ میں کن چھوا انشاءاللہ ایشو تحریکی سلط الاولیو گزا یہ امیک مدر تو نیو تبرک یعنی تو نیو وی تبرک ماشاء اللہ یہ تو تبرک مگر یوس ون جی تبرک نی ہاں ہاں بینی نا ونی سہری ون چھا مولیز دن پننس نیچو سادب بیشک ونی سہری بیڑی بیشک ون چھا پنن کوڑ دیون ادب بیشک ہاں یل ادب دیس بیس گرز گسی پوزون والله شوی ادب اساس گوڑای ہش سید کت پٹ کریک وین کلام ہر بابا سید کت پٹ کریک وین کلام مے کن چھوا یل ادب اسات یل رشم زاسات سگار گسی وین کوشات صبحی صبحی وچ وین نشکور اتے یاس نبیز درود دی پڑن برکت گئی نازل اوہ یا سی تلاوت تی کرن پوزون واللہ شوی ملکن ہون گیس نزول بیشک گیسیا انشاءاللہ گیسیا انشاءاللہ گیسیا یہ شو تی ون خطر تیا انشاءاللہ میانیو بزرگو میانیو ٹاٹو جوانو فرماون ودعا کا علا اہلی وکل خیرہ وکسر شرہ فرموک برکت چھتالا آئی گائی میں آئیتنے باجستی سکولی آئیتنے باجستی آرام
قبر يحن چوا توي اكسپٹ کرن انز بے شک مے کت چھ پتہ یہ گام چھ یوت عاشق مے لال ولی ہس مے ہو نہ از دامت قبلہ قادری صاحبن یہ کی مگر آز وش مے واہ سبحان اللہ سبحان اللہ تہند انتظار ہس اس وری ہس مے کن چھ وسری واہ وین دیوا تحریک است سا انشاءاللہ یہ تحریک پکنا ہو نہ وین انشاءاللہ انشاءاللہ ماشاءاللہ لول سال لول سال بیش دبن چیکیز نہ مازا لگن اندر کین چیکیز نہ قرار یہ ون اتے چیکیز نہ سکون یہ ون اتے ہاں ہائے خدایا چے سور چھ اوے دیمن لفظن مز ہاں دیمن لفظن مز ذکر درائی نبرت فکر سائی اندر بیشت بیشت ہاں واہ تلاوت درائی نبر مشکلات سائی اندر ریکارڈ سائی اندر گبت سائی اندر اپوز سائی اندر میں کن چھوا مگر وائن کر سی تیمن کن نظر یمن منڈوی تیتھی اش ہے سب ہوتا ہے سانہ کھوت زیادہ پہم تجربہ مکان سے خام کن پخت تمیز خام خام ہائے لگائی وند ہائے وند ہائے زو کس کا چکر ہم والا واہ مے کن چھوا سری یہ لول ون ناون یہ نہ یہ ونان چھ یہ تو ہی جواب نائن مے کن چھوا مگر تیلی یل تے بوزن خاطر تیار گش انشاءاللہ انشاءاللہ مے تے میں سوسے ربی مکان تا تو سی نی کل ٹینا تی کی پیٹ مگر تا کیا جس پیٹ چھ ہن از پتنا سو ہسپتال سے میٹنگ تی کی نو تھرما کول ہے مگر بد میں ون تم وے سبا تھود وچ دون میں بکرائی میوٹ والا تل ون تم تت خام مکان اس منس کیوس آرام اوسی تت تت کماون اس کو زبرکت اسی اللہ اکبر ون ولول والو میں پیو ون یت یاد دبت اش ون خاطر تیار تات گرس مز اس ذکر تات گرس مز اس ذکر تات اس ان فکر تات اس ان فکر واہ ای خدایا ای خدایا نہ صبح نی فکر نہ شام نی فکر پوزون تمو چھ دہن پیٹھ تہ گھر چلومت بے شک تمن دہن اسا برکت برکت ونو ساری اہن حظ ای سبا چان لول چھس ونن من تمن دہن اسا برکت اہن حظ اللہ اکبر پوزون میانی کنچی بلا اساس تہ زینن لچھن مز نہ برکت نہ دپن کیا دپن درود بہت ات لوگ تھوت اتے لوگ درود پڑنے ات درود سی برکت سے کیا پڑت ہتا بسم اللہ سی برکت نہ کھون کھون پڑت کیا ہتا تریش دام سی شیری الحمد للہ پڑت کیا ہتا شنگرس مل نہیں کھوس رہی آیتل کرسی پڑت کیا معاف کر جاؤ میں ایشن اسنج کا ہتا پڑت کیا نسل سے لشبود خرچو ات آت کامرہ سے جے کرت پہن لگ دی سوفا سیٹ ہے اسا اتے نہ جانے چکا چھئی وے پات جی اسا چے چھئی وے سودی باقی ڈیزائن دار میٹنگ میں ون تم چے کیا فکر دوبن ہتس کھتا چم پانس میں ذکری یل نہ ذکری کرم تے فکر آئی ولنا فکرو مز کیا چھ بڑ فکر سکون ہی مکلو فکرو مز کیا چھ بڑ فکر قرار ہی مکلو ساڑھ سات بجے میں ون جو مے کن چھوا سہری ماشاء اللہ اللہ دھیان دت بوزو امہ گھر من وی برکت نیر اہن چھ نیر یہ ما چھس بہ پان ون نہ اگر بہ پان ون تھی کرو اعتراض
مے کون چھوا اہن حظ امی گرمز کیا نیرن برکت نیبر بڑوان برکت نیبر شیز دبن برکت کیا جدرائی دپ یل نمازی برکت کیا جدرائی یل ذکری برکت کیا جدرائی یل تلاوتی ایشو اتوی مان خطر تیار بیشک انا شی میانی کرہن مازا اسنش کات یل چونی اسنی روزک نہ جانے تل کیا کیا چھ چھ اوچ ما اس ماس ماس دھیان بہ کیا چھس ون تو کیا چھ بوزان دھیان دنیا کیو تھجو سودو مسودا مے کن چھوا اللہ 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 یل وین کرن وول بن تیل یا خام مکانس مز تہ آرام یہس اہن حظ نہ ونی سہی اہن حظ یل نو وین ذکری کر تلاوت کر فرمو وکل خیره وکسر شره فرمو تیل برکت کام بے برکتی زیادہ زیادہ ہا تیل برکت کام ونی سہی بے برکتی برکت کم کھینس برکت کم کماؤنس برکت کم کارس برکت کم زینس برکت کم تجارتس برکت کم اللہ اللہ نقد اوسن جنس اوسن برکت کم مگر بے برکتی زیادہ اتن موج تہ ذکری کرن اتن کور تہ ذکری کرن جوانن ہن چھن کتھے تیل کن گلی کن صبح نیرا تتس تلاوت چلو تھی مے کن سہی ماشاء اللہ ماشاء اللہ ماشاء اللہ عالمن ہز کت بڑ رچ عالمن ہز کت بڑ بہتر قرآن تلاوت بڑ چھو نان تلاوت قرآن تلاوت اللہ اکبر اللہ اکبر وی بوز وی بوز ماشاء اللہ ماشاء اللہ فرمو جناب نبی اکرم صلی اللہ علیہ وسلم ذکر اللہ علم الایمان ایمان نشانی چھے ذکر اللہ بے شک کیا ذکر اللہ مہربان ذکر اللہ یہ اور پھیرت واپس یہ واللہ گس کھنا ذکر اللہ سمس روز کرا ذکر اللہ پریشانی نزا اور سیدھی فرمو وحسن من الشیطان بوزن چھوا اہن حظ وحسن من الشیطان فرمو یا چھ شیطانس نش بچنک سامان سامان وہ میں پوریس کتہ ون قرآن تلاوت تو سن تی دڑ مے کن چھوا سہری کتہ قرآن سن تی اللہ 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 یت وی سورہ بقرہ چی تلاوت یت وی سورہ یاسین چی صبح تلاوت یت شام پت سورہ واقعہ چی تلاوت یت وی خوفتن پڑی سورہ ملک چی تلاوت مے کن چھوا یہ من پنن جوان دیوان پنن جوانن ولنا آز گشن تیار انشاءاللہ اراد بنا اراد بنا ون حظ بڑی انشاءاللہ انشاءاللہ لولن ون انشاءاللہ وحسن من الشیطان اللہ فرموک یا سچی اخ سو سامان امی سامان سویت پوڑی نیچے شیطان اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر فرموک وحی رزوم من النار صبح صبح پڑھن چھو
پڑھوا تیل اہن حظ پڑھوا اہن حظ چھو شو انشاء اللہ پڑھتو سیٹلائٹ کڑتو اتھ نیبر سری ایک لٹ سیٹلائٹ پڑھتو اللهم اجرنی من النار بڑی ون اللهم اجرنی من النار دل پھچت ون ایک لٹ اللهم اجرنی من النار قبول تھئی نہیں پروردگار اللهم اجرنی من النار اللهم اجرنی من النار اللهم اجرنی من النار اللهم اجرنی من النار يا مجير يا مجير يا مجير الله اس کارن چھو نہیں ذکر اللہ یا اللہ شک پڑھن سبحان اللہ شک پڑھن الحمدللہ شک پڑھن اللہ اکبر پڑھن چھو سبحان اللہ و بحمدہ پڑھن چھو یا قرآن مجید مقدس آئی سورہ آئی مقدس شک پڑھن یا چار کل شک پڑھن اللہ اکبر اللہ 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 شک پڑھن اللہ اکبر اللہ اکبر فرمو حرز من النار میں کن چھوا حرز من النار حرز من النار یشی بچاؤ ام نار نش اللہ پر اکیل سبحان اللہ سبحان اللہ حرز من النار حرز من النار میں نے جوانو زوان مند حرز من النار یشی بچاؤ ڈال بنا چی بچاؤ یہ بچائی ام نار نش بے شک نار نش اللہ صبح صبح تم اسمائی حسنہ نام نمت پڑھے اللہم انی اسلک لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ له الملک وله الحمد وهو على كل شيء قدیر پڑھے بے شک کیا تہیس تے پوڑے پت ابلیس کروانن ول چھواریا ونن تے یل تہن ونو تو ماشاءاللہ یوت زیوٹ تے تیوٹ چھ میوٹ میوٹ انشاءاللہ انشاءاللہ نکن چھوا اہن حظ تیوٹ چھو میوٹ مگر ون دبا رب دبا کارخ مین اس ات یاد شین نکال لیم تے کوتا کرے کار کار ولی سان زکر روز کارن سا روز کارن مگر یل سے کران روزک سبحان اللہ سبحان یل سے کران روزک بیٹھ ون بیٹھ ون یل سے کران روزک یل سے کران روزک ات کرنس موزی شے کامیابی کامیابی شے ات بے شک اچک آوار نہ سن تات مچے نہیں کامیابی نچ گلیل تو کوچن نہ سن تات مچے نہیں کامیابی یہ کہیں ہون نہیں نچ باغن تے پارکن من نچن تات من چھے نہ کامیابی و عز الاخرہ بالاموال الصالحات کن چھوا سید دینس مز یتو یت سید دیوان چھ ات من چھے کامیابی بیش یتو یت سلام پیرت آیت الکرسی پڑھن چھ ات من چھے وفات بیش ات من چھے حفاظت شرف قران دبنے وے کیا فکر چھے وے کیا گام چھے ہتا وے کوس پریشانی چھے یا پڑ صبح نماز پتی آیت الکرسی پیش نماز تام چھک سو خدا ایسا وال اللہ اللہ چا کو ستائی ایم اس مولوز مسیل ڈیوٹی لگن پت کیا سی اندر اچن مے کن چھوا اہن حظ پوز بنی وے نیبر کن چھ سری یم چھ سیولے ہم چھ مولوزم تمن وش تم کے تمن کم چھ پت کن اثر ہش در اللہ اکبر مے کن چھوا یم ہش در چھ ہم تے اسن یم بازرس مز پھیر کیا تور نے فکری اہن مے کن چھوا اہن حظ کم اسن ہمن اللہ یم تم رش اسن دادا گاڑے مگر ون دیزم جواب چھٹن موٹن لفظن مز یل صبح آیت الکرسی پر پتیل چ کارس نیر چا کوس پریشانی چھ ہو ہو فیزی مت اللہ اللہ الى صلاة الاخرى دائمی نماز تامر شک سوائی خدا ہے سوال بے شک خدا ہے بے شک اسی اکام کی حتی چیسے روش تم سوزی
لولا دي من 15 منٹ بھی من اس محبت تو انتظار حضرت وری ہے وے کرو 10 بجے 15 تو 15 بجے وہتی بدم 15 مگر بپڑ و نات شریف پیش بپڑ نات انس انا کر ونی جمتی کرن راس کھنڈی تھئی محنت راس کھنڈی انشاءاللہ الرحمن یہن سی حکمس پٹ آیس یتس ما شاء الله الله يهزي بشك بشك يهون دي حكوم چه اس لحكم تبش آئي ما كون شو سهري تو چونكي بكر بس نات پاک باند زصور پیشت تو شو تیار ان شاء الله سهري شا تیار ان شاء الله صلى الله عليك يا رسول مشتاق جونی مدا چھی دوست تس یاران جونی صلی اللہ علیکہ یا رسول اللہ وسلم علیکہ یا حبیب شوق سجی دوق پیمائی پا دن یمائی استان چونی صلی اللہ علیکہ یا رسول اللہ وسلم علیکہ یا حبیب سگت کرا آفتاب رو تو چک شما پچھو سپروان چونی صلی اللہ علیکہ یا رسول اللہ وسلم علیکہ یا حبیب وقت بھی تستگیری رٹت مہا کمب چھوستا مان چونی صلی اللہ علیکہ یا رسول یمن نبر از کریت حضران رحمت نظر از کریت صلی اللہ علیکہ یا رسول اللہ وسلم علیکہ یا حبیب بزرگن ہن حاجت روا کرکنا یمن جوان ارضی دسکت یا اللہ یہ تماشا حاضرن تان تک جمع یا اللہ یہ تماشا حاضرن تان تک جمع یا اللہ یہ مویت مولود مقدس اسندر از قدمے سخنے درہمے ماونس کر لول بو خدایا عزیز خان آباد انسان رفقہ آباد انسان یار دوست آباد از بے اولادن نیک اولاد از بے روزگارن روزگار از کل امت کل بیمارن شفا از تمام بیمارن شفا از مریضن شفا از قرض دارن قرض
دس ادا آمین از تنگ دستن وسا دریج آمین از ایال بارن برکت گوبی آمین از کوری مالن سوری سامان یا اللہ کوری مالن سوری سامان تو چونکی مولود مقدس جس تلاوت بے شک